السلام عليڪم ناظرين سنڌ آن لائين ٽي وي ۾ ڀليڪار آئون آهيان محمد پنهور شامل ڪريون ٿا هن وقت جون خبرون. هالاڻي ۾ سيد هائوس تي سيد ايسوسيئيشن ضلعي نوشهروفيروز جي گڏجاڻي ٿي. گڏجاڻي جي صدارت سنڌ سيد ايسوسيئيشن جي مرڪزي صدر سيد شهاب الدين شاهه ڪئي. گڏجاڻي ۾ ضلعي نوشهروفيروز جي مختلف تعلقن جي وڏي انگ ۾ سيد برادري شرڪت ڪئي. سنڌ آن لائين ٽي وي جي رپورٽر ياسين هنگورو جي خبر موجب ان موقعي تي سيد ايسوسيئيشن جي ضلعي نوشهروفيروز جي نئين باڊي چونڊي وئي، جنهن ۾ صدر سيد الطاف حسين شاهه، نائب صدر سيد اختيار حسين شاهه، جنرل سيڪريٽري سيد علي رضا شاهه، جوائنٽ سيڪريٽري سيد مهدي شاهه، انفارميشن سيڪريٽري سيد صدام حسين شاهه، خزانچي ظفر علي شاهه، ڊپٽي سيڪريٽري سيد جعفر علي شاهه کي چونڊيو ويو. جڏهن ته ڪاروباري ڪاميٽي ۾ سيد ممتاز علي شاهه، سيد ظفر علي شاهه، خادم حسين شاهه، غلام مصطفيٰ شاهه، امتياز علي شاهه، جاويد علي شاهه، فياض علي شاهه، وريل شاهه، بخشل شاهه، نويد علي شاهه ۽ ٻين کي چونڊيو ويو. ان موقعي تي خطاب ڪندي مرڪزي صدر سيد شهاب الدين شاهه خطاب ڪندي چيو ته سيد برادري سنڌ ۾ وڏي تعداد ۾ رهي ٿي، جنهن ڪري سيدن کي پاڻ ۾ متحد ۽ منظم ٿيڻ گهرجي. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء ڏسندا رهو سنڌ آن لائين ٽي وي.